ہر سو تار سینگار کنت، شوق گسان بچار کنت، کئیت گلی آچ مئے گوزی، تیر دلا جن شکار کنت۔ زند پتھ گل و گلزار بی، پمن غم بازار بی، زند منی برباد بی، زند منی برباد۔ السلام علیکم شرفدار آک، اینو ای بسونٹ خضدار سینٹرل جیل۔ The jail ءِ نم خنرے تہ، اور داڑے تقریباً 200 آن زیات قیدی ءُ، اور ہندا حوالہ ٹی نن داڑے بسونن۔ داڑے ہراکہ سینٹرل جیل خضدار ءِ، اونا ایس ایس پی سلیم ترین صاحب آن ہم نن ہیت و گپ کرین۔ The jail ئنا گڑاس مسئلہ مسائل ہم اریر، اور داڑے ہراکہ دا اصلاح خانہ ءِ، قیدی تا انت اصلاح مننگ ٹی ءِ، ببو کہ گڑاس قیدی تتون ہیت کین۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سر، نما پن؟ پن عرفان محمد۔ محمد عرفان، نے اٹ وخت مریک داڑے اور جیل ئنا حوالہ ٹی نی انت پاننگ؟ داڑے سر 4 سال مریک۔ انت کیس سے بسنے؟ 302۔ 302 نا؟ جی ہاں۔ تو داڑے امر ءِ، داڑے ہراکہ جیل ءِ، اونا کننگ نا صورتحال امر ءِ، داڑے رہینگ نا مسئلہ تو اف داڑے؟ جی نہ سر، مسئلہ ہچ اف۔ کننگ نا پارٹی ہم صحیح ءِ، مسئلہ ہچ اف۔ مطلب نے ہچو مشکل اس پیش؟ جی نہ نہ سر۔ اور میڈیکل نا یا بیماری اس مرے؟ جی نہ سر، ہچو۔ نما پن؟ نظام الدین سر۔ نظام الدین، نم انت پارے؟ نن ہندا پان سر، جوان ءِ ماشاءاللہ، ہر سہولت ارے ننے۔ جی۔ خواننگ نا، ہسپتال نا، میڈیکل۔ میڈیکل نا پاوہ۔ میڈیکل نا بھی ارے ننے، اور حکیم بس بھی ارے۔ نی خوانانس؟ جی ہو۔ اٹ؟ ہنداڑے خوانانو سر، جماعت اسکا دہمیکو شروع، اینو ننا امتحان اسکہ ہشتم۔ اچھا، میڈیکل نا نی پاریسہ کہ اوٹی ہم؟ جی، ہندا جیل نا خوانہ۔ ہنداڑے خوانہ۔ خواننگ اٹ جوان ءِ داڑے۔ ہاں۔ کتاب متاب رسینگک؟ دا ننا پوسکن آ نظر ڈی صاحب بس تو دا کتاب خواننگ مچہ تیز مس۔ جب۔ ننا خس خواننگ ہنداڑے۔ میڈیکل بھی ارے۔ میڈیکل امر؟ دارو رسینگک نے؟ ہر رسینگک۔ خوراک امر؟ خوراک جوان ءِ ماشاءاللہ۔ جوان۔ نما پن؟ محمد عارف ءِ سر جی۔ عارف جان، ہراکان بسونس نی؟ سر، خالق آباد منگچر آن۔ انت جرم اس نا؟ کنا ڈکیتی نا سر۔ اٹ وخت مریک نے؟ کنے 9 تو مننگ ٹی ءِ سر۔ تو اٹ قید نا؟ قید اٹ سال؟ 3 سال سزا اٹ سر جی۔ 3 سال سزا۔ جی۔ تو دا وخت، اخہ وخت کہ داڑے مسونس، ہندا جیل it mission یا پین جیل؟ جی، ہنداڑے مسونٹ سر۔ تو امر ءُ، سہولت آک امر ءُ؟ جوان ءُ ماشاءاللہ۔ مسئلہ مسائل؟ ہچ اف سر۔ ہاں۔ ڈاکٹر نا سہولت ارے ننے۔ جی۔ مدرسہ نا شکر ارے ننے۔ ہاں۔ بندوبست آک جوان برابر ءُ، شکر الحمدللہ۔ اچھا، اچھا، اچھا۔ شعر شاعری ہم کیسہ یا؟ جی ہاں۔ انت بنفسہ گڑاس ننے؟ جی، بنفنگ نا پاننگ مفک دا ٹائما۔ نہ، نہ، بنف گڑاس نہ، گڑاس بنف، نن ہم بنن نما نا شاعری۔ صنم دوست اس کنے کل شار ٹی، کنا زند قید نا دیدار ٹی۔ واہ۔ تخانے رب دنو تاثیر اس بس، صنم نا پھل انگا رخسار ٹی۔ کیا بات ہے، واہ۔ کیا بات ہے۔ ننا شاعری دادے سر جی۔ دادے نی تینٹ لکھانس؟ جی ہاں، گلوکار اس ارے جی۔ گلوکار اس ارے۔ پین گڑاس ہم بنف ننے۔ جوانو انت شعر اسے۔ ہاں، ہاں۔ شعر کرے، جوانو میرے۔ نے کہ دے و نن زیبا خنک انتظارو، نے کہ دے و نن زیبا خنک انتظارو، کپہ بے رخی کہ دا زند ئنا دے چارو، نے کہ دے و نن ہے۔ سر دا کہ ارے کنا استاد نا گانا حسین نصیر نا اسکہ۔ واہ، واہ، واہ۔ جی۔ پین بند ہم بنف تاکہ ننا خنوک و بنوک آک ہم جوان مزہ ہلیر۔ بلوچی ٹی بنف۔ بلوچی ٹی بنف۔ من چو نزانتے پیار بی، گوتھ دل واپار بی، زند منی برباد بی، زند منی برباد۔ ہو، ہر سو تار سینگار کنت، شوق گسان بچار کنت، کئیت گلی آچ مئے گوزی، تیر دلا جن شکار کنت۔ زند پتھ گل و گلزار بی، پمن غم بازار بی، زند منی برباد بی، زند منی برباد۔ نصیر احمد۔ نصیر جان، نی ہرا جرم اٹ بسنے؟ 302 نا۔ 302۔ اٹ سزا مسنے؟ 25 سال۔ اور اٹ گدریفیس؟ تقریباً 14میکو سال چلینگ ٹی ءِ داڑے۔ اچھا، تو داخس وخت کہ داڑے مسنس تو داڑے جیل ٹی انت خناس وخت تینا یادداشت آتے پا، کوننگ، بیننگ، دوستی، دا ایلو قیدی تتون رہینگ امر؟ یارا الحمدللہ جوان خنان نن کہ ارے داڑے، مطلب صحیح خنان۔ مست ئنا بھی افسر آک ننا جوان مسرہ، داسہ نا بھی جوان ءُ، اور قیدی بھی صحیح ءُ مسنو، اور کل گڑا ماشاءاللہ صحیح چلینگ ٹی ءِ۔ صرف ننے ہندادے کہ میڈیکل نا مطلب ڈاکٹر نا کمی ارے ننے۔ ڈاکٹر نا۔ ہندنو ایکسرا، ہندنو سسٹم نا سہولت اف۔ ہندا گڑا نا کہ ارے ننے ضرورت ارے۔ ننا the jail T pain انت اس اسرہ، ننا سپریڈنٹ صاحب برابر کیک۔ نی جرم کریس، داخہ سال مس نے، نی پشیوان اریس تینا جرم آ؟ یرا ہو، بھاز پشیوان اریٹ۔ امر؟ کہ انتئے کریٹ، انت وجہ سے آن کریٹ۔ حالانکہ ای تینا ایلم نا بدلہ ءِ ہلکٹ، کنا ایلم ءِ ناحق ناجائز خلکٹ۔ جی۔ تو اوٹی میڑ مرکہ، دا الوکہ کہ نی دا متو سر، غریب ءِ کہ ارے سیال افک۔ غریب ءِ سیال افک۔ تو مس تو کہ ارے ہچ متو بس۔ بس دا گام ءِ ہرفے۔ او غلط ئس۔ انتئے کہ پیشن مسوسہ تو تینا ارا ءِ سنبھالاسہ، چنا تے سنبھالاسہ۔ ٹھیک ہے نا، دوست و قریب آک۔ بالکل۔ تو نی انت مشورہ ایتسہ خاص کر تینا ورنا تے کہ کنا دن جذبات اٹ بریر یا خدا نخواستہ دنو کاریم اس کیر؟ کنا مشورہ ہندادے کہ ارے ننا حضور صلی اللہ علیہ وسلم اکثر کہ ارے ہر گڑا ءِ ہر انت ءِ مطلب معاف کریکہ، ہر انت ءِ ظلم مسکہ تو او معاف کریکہ، لیکن ننے بھی ہندن کروئی ءِ کہ نن معاف کین۔ ہر گڑا نن تو ظلم اس مریک، انت اس مریک تو نن معاف کین اور عاجزی ءِ اختیار کین، عاجزی ٹی بھاز مطلب فائدہ۔ یاسین جان، نی ہرا جاگہ نا سے؟ سر، بلوچستان آواران نا سر۔ آواران نا سر؟ جی سر۔ اٹ وخت مریک نے داڑے؟ ہمیں مثلا 13، 14 سال مرے سر۔ ہرا کیس it بسوس؟ 302 سر۔ 302؟ جی سر۔ قتل اس کرے؟ جی ہاں، جی سر، قتل۔ تو ہمر او قتل اس کرے؟ سر، کنا چار سنگت پین اس تک تا ہمون وجہ کرینے تا ہمون۔ او تو پیسہ میسہ تس تو مدعی آتا راضی نہ۔ او کن تے او کتو پیسہ ایتا دا حساب پہ کن تو پیسہ افک۔ تو نی دن انگا ماحول ٹی امر ہناس کہ دا گام ءِ ہرفیس؟ بس ای تو او کنا پن ءِ تسر تہ کہ بھئی سلاہ کنے ہندا تسر تہ ای ملازم اس نارکوٹکس اسپیشل برانچ ٹی اس۔ نی اٹ خوانانس؟ سر، ہشت خوانانس۔ نی ہر ہشت خوانانس، ولدا سرکار نا ملازم اسوسہ، ولدا دا گام ءِ ہرفیس، عین زندگی نا داسہ جیل ئنا دا دیوال آتا پد ٹی انتئے دن کریس؟ انت پا اس نا؟ سر، ای کتنو، خدا چاہے ای کتنو، او سنگت کنا پن سے کہ دمو تہ مثلا مدعی پارے کہ اونا بس بشنگ تولنگ حساب کتاب انتو ہندا مسنے۔ مشورہ تا ہندا تس، شاید ہندا سلاہ تسنے، سرکاری تے سلاہ تسنے، ہم کرینے، گڑا انت کرینے، ہندا کرینے سر۔ آپ اپنے گھر پہ رہتے، ہے نا، اپنے ماں باپ کا خدمت کرتے، ہے نا؟ پڑھتے، تعلیم حاصل ہاں نا۔ تو اگر آدمی غلط کام کرتا ہے، چیزیں کرتا ہے، تو پھر تو سر، the time کہ ارے دا سینٹرل جیل خضدار کہ ارے دا 1997 آ دا شروع مسنے دا۔ او مست آ ڈسٹرکٹ جیل اسکہ، بازار اٹ اسکہ دا۔ جی۔ اور دادے امینڈ کریر۔ تو دا داڑے شفٹ آف 1997 آن۔ جی۔ تو داٹی کہ ارے سینٹرل جیل ءِ، دا کنوکٹڈ قیدیک داڑے کہ ارے رہینگرہ داڑے، چونکہ داڑے انڈر ٹرائل قیدیک ہم اریر اور کنوکٹڈ آک ہم داڑے اریر۔ چونکہ دا خضدار جیل کہ ارے ٹوٹل آواران، جھاؤ، قلات اور the area کہ ارے انت اچیو کیک دا۔ تو دا داڑکہ جوڑ ءِ۔ بس سہولت دافتے دا ارے دا۔ تو فیکٹری ننا جوڑ ءِ، 2007 آ ننا فیکٹری جوڑ ءِ ننا۔ مگر دادے کہ دا داسکان دادے کہ ارے انت کتنو دادے، صرف سٹرکچر جوڑ ءِ۔ جی۔ دانا زی آ نن خط و کتابت کرینن۔ اور انشاءاللہ دانا زی آ انت مریک کہ دا قیدی ءِ تینا انت کہ ارے فعال کرون۔ فیکٹری تینا فعال کرون۔ The jail it ایکڑ جوڑ ءِ اور داٹی انت سہولت ارے قیدی؟ سر، the jail کہ ارے ننا متکن 1962 آن کہ ارے دا ننے جیل ننا پن اٹ مسوسس 206 ایکڑ۔ اور 206 ایکڑ اٹ کہ ارے دا مختلف بندغ آک انت کریر یا تا ایئرپورٹ ننا جیل ئنا ڈغار ٹی 7 مرلہ کہ ارے اسکیم کہ ارے دا ننا جیل ئنا ڈغار ٹی ءِ۔ تو بھاز داسہ the time ننا کہ ارے ٹوٹل 98 ایکڑ ننے ملانے ننے۔ ننے 98 ایکڑ ایلو کل قبضہ مسنو۔ تو ننا ایلو دادے کہ دا سینٹرل جیل صرف نن ہندا خاطر جوڑ مسنے کہ خضدار نا مخلوق آتے کہ دا سہولت ملے، دافتا مرے، دا پیشن ہنگ بس مرے، مست دا قیدیک شفٹ مسرہ مچھ آ۔ تو دا ہفتہ قیدیک شفٹ مسرہ مچھ آ۔ داسہ کہ ارے دا قیدی تے کہ ارے نن ہندا جاگہ ٹی رہینگرہ۔ اٹ قیدی ءُ اور اوفتے انت انت سہولت ارے اور ہرا ہرا بارک آک؟ داٹی نن تو شش بارک ءُ نن تو۔ جی۔ اور سزائے موت نن تو اندر چون سزائے موت نا قیدی نن تو اف، چونکہ دا فعال افک داڑے۔ اور انڈر ٹرائل قیدی کو ننا، ایدس نن پانہ ایدے کچا قیدی پانہ، انڈر ٹرائل۔ اور اولاتی قیدی نن پانہ تا۔ اسہ کرے کنوکٹڈ قیدی ہو، سزا یافتہ قیدی۔ اے ہنداڑے رہینگرہ ہنداڑے۔ اٹ سال نا قیدی ارے داڑے؟ داڑے نن تو 25 سال نا قیدی مرے نن تون، اور ہندن کہ ارے نن تون پین قیدی، ہائی پروفائل قیدی سے، جہاز ہائی جیک کریسس، دانا کہ ارے 65 ایئر دانا سزا ءِ دانا۔ اچھا، دا پاوہ کہ داڑے میڈیکل نا انت سہولت ءِ؟ میڈیکل سر نن تون ہاسپٹل، تھری بیڈ ہاسپٹل نن تون ارے نن تون، مگر افسوس دادے کہ نن تون انت افک، میڈیکل افسر افک داڑے، اسہ ڈسپنسر اسے، اوکہ نن نا پورا ءِ دا۔ اور داڑان علاوہ ہرا کہ سہولت ءِ، مثلاً ٹریننگ نا یا دا بارک بھاز جوڑ ءُ کم ایلو جوڑ جاگہ غاک، تو انت وجہ ءِ کہ داڑے دن خننگپک کہ اوفتے ٹریننگ اس تننگے یا وجہ انت ءِ؟ تو ای دا نا پاریٹ کہ ٹریننگ کہ کرے کنتون فیکٹری جوڑ ءِ، کنتون اسٹرکچر جوڑ ءِ، مگر اے کہ داسہ فعال افک۔ تو اگر دا ننا فعال مرے، دانا زی آ نن لکھانن، اگر دا فعال مرے تو قیدیک بھاز ڈٹ استفادہ حاصل کننگ کیرہ اور جوان مشینری جوڑ مننگ کیرہ۔ خوراک نا انت پوزیشن؟ خوراک دا ننا بھاز جوان ءِ، کہ ارے داٹی نن سہب نا ٹائم دافتے دال ایتنہ تا، شام نا سبزی ایتنہ تا، اور ہفتہ ٹی ارا دے کہ ارے دافتے کہ ارے نن سو ایتنہ دافتے۔ تو دا مینیو ہمودے یا چینج مرے یا گڑاس کمی بیشی ارے؟ ہاں، چونکہ نن 1894 نا نن انت رولز آتے نن فالو کننگ اٹی ان۔ جی۔ تو اسکا ہمے نن 1894 نا ڈائٹ آتے ننے کہ ہراکہ ملانے ننے، ہمے نن قیدی تا ٹائم تننگ اٹی ان نن۔ تو کوشش دا کن کینہ کہ داٹی ننا آئی جی صاحب کہ ارے، ننا جند ئنا اسہ بسنے ننا شجاع الدین کاسی صاحب، تو دا بھاز محنت کننگ اٹی ءِ اور دا بارہ ٹی کہ ارے اسہ لیٹر اس لکھانے کہ the role کہ ارے مزید امینڈ مرے دا، تاکہ دا قیدی تا اسکیل کہ ارے ودے اور کہ جیل تا ریفارم مرے۔ نم انت مشورہ ایترہ کہ نما the jail کہ ارے نے، سہولت آتے ہمو ایتر اور دا اصلاح خانہ اس جوڑ مرے؟ سر، جیل تو اریر تو اصلاح خانہ سے، جیل نا پن اصلاح خانہ ءِ۔ جی۔ اور the jail کہ ارے خضدار جیل کہ ارے، بلکہ خضدار کن دا پورا کہ ارے the belt would ءِ، جاؤ ءِ، آواران ءِ اور قلات اور the area کہ ارے the jail آن داتے کہ جوڑ ءِ۔ اور داٹی سہولت کہ ارے داٹی مرے، کل آن ای دا خواست کیوہ نمے آن کہ داڑے فیکٹری فعال مرے۔ پین تمام سہولت آک داڑے اریر، داڑے فیکٹری فعال مرے تو انشاءاللہ قیدیک دانا زی بھاز بھلو گڑا استفادہ حاصل کننگ کیرہ دا۔ شرفدار آک ہرارے دا قیدی تا مسئلہ مسائل کہ ہراکہ جرم کرینے، اینو تینا ہمو جرم آ پشیمان۔ دا خاطران کہ وقتی طور انسان جذبہ ٹی بریک، جذباتی مس، اسہ ہندنو غلطو گام اس ہرفک، او وخت آ سوچپک، اوڑان پد اونا زندگی تباہ مریک، جیل it کائک، سڑک، پیر مریک، دنیا نا زندگی نا نعمت آتے ہرسلک۔ بایدے کہ نن عفو درگزر کے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ای مثال ءِ تسٹ کہ بایدے اگر گڑاس مریک تو دا نن ہئے گام آتے ہرفپن کہ اسہ انسانی زندگی اس کائے یا جان اس کائے، اسٹ تو غلطی کرے، نن اونا غلطی نا زیہا غلطی کپن۔ ننا اسہ دود اسے، رسم و رواج اسے، میڑ مرکہ اسے، جیت نا قانون ءِ، دا قانون آک اریر، بایدے کہ نن اوڑا عمل کین اور ننا زند بھاز گچین اور امن اٹ گدرینگے، ننا راج ترقی کے، ننا ملک ترقی کے، ننا صوبہ ترقی کے۔ قیوم بیدار ءِ موکل ایتبو۔ اللہ نما نگہبان۔